On marre l'exercice numéro 2, déterminer la valeur de vérité puis la négation de chacune des propositions suivantes. حاول ديما ملي تبدا اي اكزيرسيس يا اما في نهار الكونترول ولا اي تمرين غتبدا حاول تقرا السؤال مزيان. انا شنو طلبت منك؟ الفالور دي فيغيتي بوي لا نيغاسيون. مجموعه من التلاميذ ملي حطيت لكم التمرين في الجروب باش نمشيو داروا غير فالور دي فيغيتي وما داروش لا نيغاسيون. متفقين؟ حاول تقرا السؤال مزيان ما يمشيلكش نص ديال النقطه في التمرين كامل. يلا خليك معايا. La première proposition Z inclut dans l'ensemble N ou de un nombre premier. هنا كنشوف بلي عطاونا l'opérateur ou. غادي نشوف la première proposition اللي عندي على اليسار Z inclut dans l'ensemble N. La proposition vraie ou bien fausse? Fausse. عارفين N qui est inclus dans l'ensemble Z. C'est pas Z inclus dans l'ensemble N. كاين عندنا N l'ensemble N وعاد جات l'ensemble Z. يعني N هي اللي داخله في الزد ماشي الزد داخله في الان. واضحه؟ دو ان نومبر بروميير وي هادي راه باينه. دونك فري فو و فري سا نو دون فري. دابا خصنا لا نيغاسيون دو سات بروبوزيسيون. هادي كامله يمكن نسميوها بروبوزيسيون بي. هادي اللي سميتها كامله بي. دونك بي بار شنو تكون؟ لونسومبل زد ني با انكلو. بزاف ديال الكلام كيدير لي ابارتي ما فهمتش. دو زونسومبل كتكون بيناتهم لانكلوزيون هكا. ولكن نومبر افيك ان انسومبل ملي تيكون عندي عدد مع مجموعه كتكون ابارتيان. متفقين؟ خصك تفرق بيناتهم. زد ني با انكلو ان لونسومبل ان. لوبيراتور او حتى هو كنبدلو. وشنو كتولي؟ لوبيراتور او كيولي لوبيراتور اي. De un nombre premier, je n'ai la négation d'elle là, 2 n'est pas un nombre premier. Ça ferait? C'est là. Du jeu d'abord. La deuxième proposition, sinus pi sur 3 égale 1 demi. Et cosinus pi sur 6 égale racine 3 sur 2. Sinus de pi sur 3 égale racine 3 sur 2, mais c'est 1 demi. Donc, fausse. Cosinus pi sur 6 égale racine 3 sur 2. Oui, c'est vrai. Faux et vrai, ça nous donne faux. لأن إن فوا تكون غير وحدة خاطئة ملي كتكون هاد لوبيراتور إي فإن كلشي خاطئ. متفقين؟ على العكس في أو. يعني إن فوا تكون غير وحدة صحيحة راه كلشي صحيح. هادي نسميوها لا بروبوزيسيون نسميوها كيو. لا نيغاسيون دو لا بروبوزيسيون كيو يعني كنرمزو لها يا إما بهذا الرمز ولا بهذا الرمز هذا ولا كندير نونك كاملين صالحين هذا ولا هذا ولا هذا. سينوس دو بي سور 3 ايغال 1 دومي. قلنا ايغال شنو كتولي؟ ديفيرون. صافي. سينوس بي سور 3 ديفيرون كو 1 دومي. La troisième proposition, racine 3 appartient à l'ensemble Q implique quel que soit x appartient à l'ensemble R, x carré moins 3x moins 4 supérieur strictement à 0. غادي نشوفوا هاد لا بروميير بارتي من هاد لا بروبوزيسيون هادي بي كيو غادي نسميها R par exemple. ياك racine 3 appartient à l'ensemble Q fausse. وهادي غادي نشوفوا لا ديمونستراسيون ديالها من بعد. دابا غادي نشوفوا quel que soit x appartient à l'ensemble R x carré moins 3x moins 4 supérieur strictement à 0. باش نعرف هاد لا دوزيام بارتي اسكي لي فري او بيان فوس. لاحظ معايا شنو غادي ندير. يا اما ناخذ ان كونتر اكزومبل لان قلت لك كيلكو سوا يكفي تلقى غير ان اليمون اللي مكيفيريفيش هاد لينيكواسيون فانك صافي غادي تقول فوس. ولكن حنا شنو غادي نديرو؟ غادي نخدموها بالدلتا باغ اكزومبل باش تبان لكم. غادي نحط اكس كاري موان 3 اكس موان 4 ايكال 0. صافي. هي اون بوز. دابا غادي ندير دلتا كومبيان موان 3 كاري موان 4 فوا ا فوا سي. هاي 9 موان 4 سي بلس 16 c'est 25. 25 c'est supérieur strictement à 0. Donc on a deux solutions. La première moins b donc 3 moins 5 sur 2. La deuxième x2 3 plus 5 sur 2. 3 moins 5 moins 2 sur 2 moins 1. La deuxième c'est 4. 3 plus 5 8. 8 sur 2 c'est 4.
ندير لو طابلو سين هنا اكس هنا ليكواسيون ديالنا يعني هادي اللي كامله نسميها او صافي هنا موان l'infini plus l'infini de solution de cette équation. L'équation s'annule au moins 1 et en 4 plus le signe de a à l'extérieur des racines est moins. واش كيف ما خديت اي élément من l'ensemble R ديما كنلقى هاد l'équation دي positif là. Si on prend par exemple chez élément من l'intervalle moins 1 jusqu'à 4 فينا نلقاها négatif. ناخدو par exemple 0 من moins 1 حتى 4 كاين 0 شوف معايا 0 moins 0 c'est 0 0 moins 4 c'est moins 4. Est-ce que moins 4 c'est supérieur strictement à 0? Là. Donc la proposition elle est fausse. Fausse implique fausse, c'est vrai. باش متفقين ديما كنبدا بشي حاجه خاطئه ولقيت حاجه خاطئه فان هادشي راه صحيح. انك تبدا بالخطا وكتصير بالخطا شي حاجه معقوله فري. متفقين؟ دابا غادي نشوفوا لا نيغاسيون دو لا بروبوزيسيون ار. لا نيغاسيون دو لا بروبوزيسيون ار اول حاجه خصنا نعرفوا شنو هي لا نيغاسيون دو لامبليكاسيون. يعني ملي نعطيك بي امبليك كيو شنو هي لا نيغاسيون ديالها. باش نعرفوا شنو هي بي امبليك كيو بعدا هادي سي ايكيفالون. يعني في وقت ما نكتب هادي بالامكان نكتب هادي راه بجوج بيهم صحاح نون بي او كيو راه بيناتهم ليكيفالونس. يعني هادي راه هي هادي. يعني ملي نبغي لا نيغاسيون ديال هادي يكفي ندير لا نيغاسيون لهادي لان هادي صعيبه باش ندير لا نيغاسيون. يعني نجي لهادي اللي كتجيني ساهله. بي بار سي بي واضحه. لا نيغاسيون دو او سي اي. كيو بار غتبقى كيو بار. متفقين؟ يعني لا نيغاسيون دو بي امبليك كيو هي بي اي نون كيو. شنو هي بي عندي هنايا هي غاسين 3 ابارتي لونسومبل كيو. لاحظ معايا نكتب يعني البي ما كتبدلش غاسين 3 ابارتي لونسومبل كيو. هاهي اي وندير اي هنايا ها هي نون كيو. شنو هي خصني ندير لا نيغاسيون دو سيت بارتي. يعني كتشوف كلكو سوا ترجع il existe un x appartient à l'ensemble R x carré moins 3x moins 4 supérieur شنو تولي inférieur ou égal à 0. متفقين؟ وهذه هي la négation de la proposition R. La dernière proposition, il existe au moins un n appartient à l'ensemble n. Racine de n plus 2 appartient à l'ensemble n. Équivalent, racine 3 plus racine de 5 égale à racine de 8. نبدا بهذه الأولى هذه باينة c'est fausse. Racine 3 plus racine de 5 égale racine de 8 non. هنا قلت لك il existe au moins un n appartient à l'ensemble n. يعني كاين واحد العنصر من l'ensemble n info ملي كنغومبلاسيه كنلقى هنايا un nombre appartient à l'ensemble n. Par exemple si on prend n égale à 2 شنو تعطينا هي racine de 2 plus 2 racine de 4. Racine de 4 égale à 2. 2 appartient à l'ensemble n. Donc c'est vrai. Vrai équivalent à faux شنو كتعطينا fausse. Donc la proposition S est fausse. D'abord la négation de S. خصنا نعرف شنو هي la négation de l'équivalence. P équivalent à Q شنو هي؟ راه هي P implique Q et Q implique P. L'équivalence راه هي double implication. هادي كتعطينا هادي وهادي كتعطينا هادي. P équivalent à Q اللي هي P implique Q et Q implique P. ملي نبغي لا نيغاسيون لهادي يكفي نجي ندير لا نيغاسيون لهادي. واش متفقين؟ قلنا بي امبليك كيو وهادي كنا شفناها من قبل. بي امبليك كيو شنو كتعطينا هي بي اي نون كيو. واضحة؟ قلنا لا نيغاسيون دو لامبليكاسيون لان بي امبليك كيو هي نون بي او كيو. قلنا او كترجع اي و لا نيغاسيون دو لا نيغاسيون تخليها هي بي و لا نيغاسيون دو كيو هاهي كتبتها هنايا. لوبيراتور اي غادي يرجع او. Q implique P شنو تولي هي Q
اي نون بي. واش متفقين؟ يلا لاحظ معايا شنو نكتب. بي اللي هي il existe خليها هي il existe un n appartient à l'ensemble n racine de n plus 2 racine de n plus 2 appartient à l'ensemble n. أنا ساليت من الأولى دابا ندير a ياك racine de 3 plus racine de 5 كدير خصني نديرها لا نيغاسيون كتشوف كيوبا وهادي هي كيو عندي أنا ديفيرون racine de 8 هادي هي الأولى أنا ساليت منها ندير او كيو شنو هي كيو هي racine 3 plus racine de 5 هادي بلا باغ يعني نخليها كيف ما هي ندير racine de 8 اي نون بي يعني غادي نكتب يعني هنا كانت عندي il existe au moins تولي quel que soit n appartient à l'ensemble n racine de n plus 2 n'appartient pas à l'ensemble n. حنا سالينا متفقين. نتمنى الشرح يكون واضح ومفهوم بالنسبه لي دوز اكزيرسيس. حتى نتلاقاو في فيديو اخر. تهلاو في راسكم. مع السلامه.